رنگے آتا دوزے گتا۔ اصل مرچی پنچمی روچ است میں دکان چے بیٹری دوزی بوا گئے۔ اوستاد تو منی کستے، ہمیں پتہ مالک کے چوک ڈائریکٹ تات۔ ہمسائے کے لوگانی کر رہے کہ ما چونا زانی ایشی ڈیلی کو تا دوزی۔ یہ کہ منی جندا گا دکان دا پا اتکا منا اللہ نو مرچی ان دکان دکان بکشا۔ جی، السلام علیکم۔ مرچی ما است رنگے آتا دوزے گتا۔ اے تقریباً مسلسل پنچ شش روچیں یکوا ارے دو ٹیم اشی ہے۔ کسانے بچکاں حالانکہ 20 سالیاں اور ایک مسلسل دزی کنگا اور ہمیں مردماں باند استے کہ بلائیں دزیانی توکا انوالو بنتے، شانی دستا یکے استے کہ خدا نہ خواستہ پسٹل دنتے، بلائیں ٹارگٹ کلنگ کنا، ہمیں مردم کنا اور اشیانی پورا کیریئر خراب بھی اور یہ انو کے انو یہ کسانے مردماں دانا انگا تقریباً اشانی 18، 19 سال عمر ہے، یہ انو اتکو دزیا شروع ہاں۔ تربت توکا، شہر توکا، اور تقریباً مسلسل مرچی پنچمی روچ است میں دکان چے بیٹری دزی بوا گئے۔ ما نو وتی چارگاں کہ کے ہیں، چونے مردمے۔ مرچی است کہ ما وتی گونڈو ڈنا داشتا، اے گونڈو دیستا کہ بیٹری یکے دوزتا ما یل داتا، تاکہ ہما کباڑی مارکیٹ است کہ ما شتگیں، ہمودا ما دوز گتا واجہ۔ اے واجہ، اشیں واجہ اتکا واجہ دزی کنگا ہیں۔ منارا ہم کے چوک مالک کے چوک کا منا پسند تو منی، منارا پروٹ دکانی بھی ہستے انگتا ایشی دا من انو شمار بڑی پریشانی داری۔ من ایشی گوشتا کہ من ایشی منی ماتا من داتا برو بھائی کا۔ من ایشی بڈا کو تو من استاد کو بوش۔ ہمدا چی استاد تو منی کستے، ہمیں پتہ مالک کے چوک ڈائریکٹ تات۔ ایشی من گوشی بہتر تانے من ہوں، میرے ماں کائیں گو۔ مکہ دوزی نہ کو تو من چون دوزی کو، میں دکان دپا نیت کو، اگر میں دکان دپا کو من اللہ انو بکشات۔ منی، من آئی سر من کو بھروسہ، ایشی من ماتا داتا، ایشی برو بھائی کا۔ گوشی، ہاں؟ آئی ساری کو منی، ہمسائے کے لوگانی کر رہے کہ ما چونا زانی ایشی ڈیلی کو تا دوسری ایشی پت بوتا، ایشی پت تانے بند بوتا، ایشی جن بند بوتا۔ تو زانے کہ ایف I R استی دزی کتا تو پجے کر انگت رچی دن تو برے واکنے برو، تو نگوش برو منی نہ بری من دکان تو گرچے چیز کو بو۔ منا دکان چے زورتے منا اوشی منی کو نبی۔ ہمیں واسطہ ان مان چیزانی دوستی ہے کہ منی جندا گا دکان دپا اتکا منا اللہ نو مرچی ان دکان دکان بکشا۔ منی جن، منی ماں تا نیتکو، منا وتی مرتگی ماں تا کسے ماں اے دکان دپا نیتکو۔ کہ میں دکان دپا گا، ماں گا اے دکان دپا بیتکے نو۔ ما قسم اے بیٹری من جند بڈا گورا نہ کتگا، ما چون بڈا کنی، ما آئی پسنی ہے، منی ماتا آپ سرا کتا وپا ہے۔ من اتکو ہمیشی پرسا، وتی مات ہے۔ ما چون دزی کنی یار، منی کہ منی نشہ ایشی یکی، یکی ایشی یکی چرس من دگے نہ کنی، منی جندے نشہ ہمیشہ دوئے نہ۔ من دگہ نشہ مشہ ہچ نہ کنی وہدے منی، من ایشی، من ایشی سر کو بھروسہ من گوشی مات، ایشی کو ایشی منی ماتا منا داتا جو برو، ڈبی والے کر بھائی کا۔ گڑا من چون بھائی کنی یار۔ نو صاحب، ما ایشی است کہ تھانہ حوالہ دیں، پولیس حوالہ، اور باقی است کہ قانونی کاروائی شروع بہ بی۔ تاکہ آئندہ یک منا کنی ملک کے چکا بس سال تا منا قسم منی جندے انگت دزی نام نیست۔ میں یک میسج است کہ تاکہ یہ بڑے نوجوان سبق کی بہ سکا۔ منی دارے کنگا چہ ساریا استے کہ صد بر بسوچاں کہ اے وڑیں کارے کنگے چونیں انجامے بی۔